یسوع المسیح طوفان کوں روک ݙیندن۔ میݙے بھراؤ، میں امید کرینداں جو تساں خیریت نال ہوسو تے اڄ دی کہاݨی تساں بھراواں کوں ٻہوں چنڳی لڳسی۔ اڄ دی کہاݨی نال تہاکوں ٻہوں برکت ملسی۔ ایں کہاݨی وچ اساں تساں سڄݨاں کوں اے ݙسیندے پئے ہاں جو یسوع المسیح دے شاگرد کیوں حیران رہ ویندے ہن جو یسوع المسیح قدرتی عوامل تے وی اختیار رکھدن۔ آؤ اساں سکھوں۔ کہاݨی ایویں، اوں شام یسوع المسیح اپݨے شاگرداں کوں آکھیا، آؤ دریا یردن دے پار چلوں۔ شاگرد لوکاں دی بھیڑ کوں چھوڑ تے ٻیڑی تے اوندے نال چلے ڳئے۔ ول طوفان چلیا تے لہراں ٻیڑی وچ اتنیاں آئیاں جو ٻیڑی پاݨی نال بھریج ڳئی۔ او خود پچھوں ٻیڑی دی گدی تے ستا پیا ہا۔ بس شاگرداں اونکوں جگا تے آکھیا، اے استاد، کیا تیکوں فکر کائنی جو اساں ہلاک تھئے ویندے ہیں؟ یسوع المسیح نے اٹھ کے ہوا کوں دڑکایا تے پاݨی کوں آکھیا، آرام کر، رک ونڄ۔ ہوا بند تھی ڳئی تے وݙا امن تھی ڳیا۔ ول شاگرداں کوں آکھیا، تساں کیوں ݙردے ہاوے؟ ہݨ تک ایمان نیوے رکھدے؟ ول شاگرد نہایت ݙر ڳئے۔ او آپس وچ آکھݨ لڳے جو اے کوݨ ہے جیندا ہوا تے پاݨی وی ایندا حکم منیندن؟ میݙے بھراؤ، اساں تساں بھراواں دے ٻہوں مشکور ہیں جو تساں ساݙے نال رابطے وچ ہاوے۔ تساں سڄݨاں کوں پتہ ہے جو ساݙی ہر کہاݨی وچ سوال ہوندے تے ایں کہاݨی وچ پنج سوال ہن۔ میں امید کرینداں جو تساں ساکوں ضرور جواب ݙیسو۔ سوال نمبر 1، یسوع المسیح کیا کریندے پئے ہن جݙاں طوفان آیا تے شاگرداں نے حضرت یسوع المسیح کوں کیا آکھ تے جگایا؟ سوال نمبر 2، ایں واقعہ وچ ݙو دفعہ ذکر آیا ہے کہ شاگرد خوف زدہ تھی ڳئے۔ او کون سی ݙو چیزاں ہن جیندی وجہ نال خوف زدہ تھئے؟ سوال نمبر 3، یسوع المسیح نے کیا معجزہ ݙکھایا جو شاگرد حیران تھئے؟ سوال نمبر 4، شاگرد حضرت المسیح کی قدرت دے متعلق کیا سکھدے پئے ہن تے معجزہ ݙیکھ کے انہاں نے کیا آکھیا؟ سوال نمبر 4، شاگرد حضرت المسیح کی قدرت دے متعلق کیا سکھدے پئے ہن؟ سوال نمبر 5، اگر ساݙی زندگی وچ طوفان آ ونڄݨ تے ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ میݙے بھراؤ، اے ہئی ساݙی اڄ دی کہاݨی۔ ایں پروگرام دے نال ہی اپݨے بھرا ایبل کوں اجازت ݙیو۔ زندگی رہی تے ولا ملسوں۔ خدا حافظ۔ Do not forget to like the video, subscribe BTL TV, and press the bell icon to receive notifications. Jesus is the light of the world.